پر هن سنڌي ادب ۽ ٻوليء لاء پاڻ پتوڙيو آهي ته ڀرپور نموني سان ان جي آجيان ڪندا، تاڙيون وڄائي ۽ هن مشاعري جو صدر جيڪو آهي اهو سائين آهي، محفل مور سائين آهي، ميري ڪاروان سائين آهي ته مان انائونسمينٽ ڪندس ته ڊاڪٽر مشتاق ڦل کي گذارش آهي ته اچن ۽ ٻه لفظ به ڳالهائن ۽ پنهنجي شاعري به پيش ڪن. اسٽيج تي ويٺل ۽ سامهون ويٺل منهنجا مانائتا ڀاء ۽ دوست منور مهيسر صاحب، رئوف چانڊيو صاحب، شفقت مهيسر صاحب ۽ منهنجون ڀينرون، منهنجا دوستو، منهنجا نوجوان ساٿيو جيئي سنڌ جيئي سنڌي ٻولي. مان هتي ويٺو هوس ۽ سچ پچ ته مون مون کي اڄ شاعريء جي دنيا ۾ مان الحمرا هال لاهور ۾ تمام گهڻا مشاعرا ڏٺا ۽ اتي ائين فيميلس ۽ ميل مرد ۽ عورتون سڀئي گڏجي جڏهن مشاعرا ٻڌنديون ۽ ٻڌندا آهن ۽ اهي داد ڏيندا آهن شاعرن کي ته منهنجي دل چوندي ته ڪڏهن اهڙو مشاعرو به سنڌ ۾ ڏسجي ۽ ايمانداريء سان ته مون هاڻي ستار کي چئي پيو ته اڄ لاهور وارو الحمرا هال مون کي اڄ ياد آيو آهي. ۽ اتي ويٺي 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 مون هڪڙو شعر لکيو اهو ضروري نه آهي مان سڄو پڙهان مان ٻيا ٻي شاعري توهان کي ٻڌايان ٿو پر مون لکيو ته الاهي عشق ڇاهي پيار ڇاهي اسان کي ٻي خبر ناهي امان مشتاق چوندي هئي رکيو ان جو ڀرم آهي اسان کي ٻي خبر ناهي. الاهي عشق ڇاهي، پيار ڇاهي، اسان کي ٻي خبر ناهي، امان مشتاق چوندي هئي، رکيو ان جو ڀرم ناهي ۽ جيڪو پوکيندو سو لڻندو زماني کي ٻڌائي ڇڏ، ڏنا اٿئي يار جي گنگهرو، نچي پيرن ۾ پائي ڇڏ، جيڪو کيڙي اهو کائي اسان کي ٻي خبر ناهي ۽. منهنجو هڪڙو غزل آ ته ڪيڏو سهڻو سٺو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر ڪيڏو سهڻو سٺو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر سنڌ ته امڙ آ ان مٿان صدقي ساهه ڪيڏو مٺو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر سنڌ ته امڙ آ ان مٿان صدقي ساهه ڪيڏو مٺو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر پيار اهڙو ڪٿي مليو هوندس پيار اهڙو ڪٿي مليو هوندس ملڪ ٻيو ڪنهن ڏٺو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر پيار اهڙو ڪٿي مليو هوندس ملڪ ٻيو ڪنهن ڏٺو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر يار آخر ته يار هوندو آ پاڻ توکي پتو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر يار آخر ته يار هوندو آ پاڻ توکي پتو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر ۽ آهي مشتاق ڦل وڏو ماڻهو آهي مشتاق ڦل وڏو ماڻهو توکي ماڻهن چيو به هوندو پر سنڌ جهڙو نه پو به هوندو پر ۽ قلم کي رت ۾ ٻوڙجي پاڻ کي ولوڙجي ۽ پوء لکجي يا مزو قلم کي قلم کي رت ۾ ٻوڙجي پاڻ کي ولوڙجي ۽ پوء لکجي يا مزو هن سڄي زمان کي مڪان کي گڏائجي صدين جي روڳ سوڳ کي جهان کي گڏائجي برهه جي باهه جي مٿان عاشقيون ڪٺيون ڪجن سرفروش ڇوڪرن کي چاهه مان چميون ڏجن ۽ هي جمود ٽوڙجي. ۽ هي جمود ٽوڙجي ۽ پوء لکجي آ مزو سج لهي ته سڀ ورن پکي وڻن ۾ ننڊ ڪن سج لهي ته سڀ وڻن پکي وڻن ۾ ننڊ ڪن شاعرن جا رات جو خواب لام تي لڏن نوان نوان حسين ۽ رنگين گل پوکجن ڪوٽ سارا ڊاهجن ۽ سڀ پڃرا ٽوڙجن نئون علم ڪو کوڙجي ۽ پوء لکجي آ مزو. نوان نوان حسين ۽ رنگين گل پوکجن، ڪوٽ سارا ڊاهجن ۽ سڀ پڃرا ٽوڙجن، نئون علم ڪو کوڙجي ۽ پوء لکجي آ مزو، اکين جي آس پاس ۾ سونهن جو سما هجي. اکين جي آس پاس ۾ سونهن جو سما هجي، عاشقيء جي انڌ ۽ پيار جو جهان هجي، گلبدن ۽ گل پريون ڇوڪريون ڪي رقص ڪن، ڀورڙي بدن مٿان چپ منهنجا پيا نچن ۽ ٻانهن ڪا مروڙجي پوء لکجي آ مزو. ۽ آخري شعر آ ته مئڪدي ۾ دير تائين دل جي وٽ ٻري پئي. مئڪدي ۾ دير تائين دل جي وٽ ٻري پئي، هٿ چمان مان هن جا، گلاس هوء ڀري پئي، پري ٿيان ته پيار مان، ويجهڙو ڪري پئي، مان ڇهان ته ميڻ جيان، ڇوڪري ڳري پئي، دل کي دل سان جوڙجي ۽ پوء لکجي آ مزو، قلم کي رت ۾ ٻوڙجي، پاڻ کي ولوڙجي ۽ پوء لکجي آ مزو. ڪالهه مون کان منهنجي گهر ۾ منهنجي گهر واريء پڇيو. آخري نظم جا هڪڙو بند آ. ڪالهه مون کان منهنجي گهر ۾ منهنجي گهر واريء پڇيو، ڪير آ جيڪا اڃا ٿي ڄام شوري ۾ رهي، ڄام شوري جي هوائن وانگ ويهي ساهه ۾، آ وئي مشتاق تنهنجي نيٺ پيئي ساهه ۾. مون چيو ان ڇوڪريء جي ڳالهه مون کان تون نه پڇ، هوء الائي ڪير آ. مون چيو، مون چيو ان ڇوڪريء جي ڳالهه مون کان تون نه پڇ، هوء الائي ڪير آ؟ بس خبر آهي ته مون کي هيء خبر آهي مٺي، هوء هوا جو آهي جهوٽو، هوء چاهت آ چٽي، هوء سنڌ جي آ مٺي، هوء سنڌ جي آ مٺي. جيئي سنڌ، سدا جيئي. بس حاضرين اسان جو هي صوفياڻو مشاعرو پنهنجي اختتام تي پهتو هاڻي وري موسيقي طرف هلنداسين ته سڀ کان پهريان توهان جي سامهون يونيورسٽي آف آرٽ ۽ ڪلچر جا نوجوان جيڪي آهن پهرين سال وارا نوجوان اهي سنڌي ٺيٺ جھٻر پيش ڪندا ۽ اسان جو هي ميلو آ جيڪو ان ۾ جيڪو سلوگن آهي مين اهو مير اقسم آهي مير اقسم معنيٰ آئون نچان ٿو قلندر لال شهباز جو رديف آهي ان جو ڪم به اهو ئي آهي ته ڌمال جيڪا آهي ان ڌمال ۾ جيڪو هٿ مٿي ڪري ۽ الله طرف پاڏائن ٿا هو صوفي ان جو پنهنجو هڪڙو مزو آهي، نشو آهي. نانگا ۽ ملنگا جڏهن ڌمالون ٿا هڻن مست الستي ۽ پوء نعرا ٿا هڻن ته نعرهء تڪبير! نعرهء تڪبير!